few moments later. السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر۔ زبردست ہیں۔ تے میں اڄ اساں الحمدللہ واپسی کیتی ویندے ہیں۔ چار ڄݨے کم تے ڳئے ہاسے، کم کریندے رہ ڳئے، کم عید آ ڳئی، عید دے اتے ساری چھٹی تھی ڳئی ہے۔ تے ہݨ اساں واپسی کریندے پئے ہیں۔ واپسی ساری استاد جی، ایں ٹائم اساں روات کھڑے ہیں۔ تہاکوں روات دی لک چیک کرواؤں، الحمدللہ ٻہوں زبردست، فیٹ فیٹ، ٻہوں وی آئی پی۔ ہݨ اڳتے ڄلدے پئے ہیں، اتوں اساں you turn کریندے پئے ہیں، پرلی سائیڈ ٹارچ کریندے پئے ہیں، کیونکہ ساݙے کولوں تاں ایزیلی یار آسان ہے جی اساں تھی ویندے ہیں، تے لیکن اتھوں دے رش دی وجہ کولوں نا تے پچھے پلاں بݨیاں ہویاں ہن کافی ساریاں۔ باقی جنہیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے اڄ دن ٻہوں زبردست تے اچھا ولاگ بݨݨ والا ہے، کیونکہ اڄ اساں کریندے پئے واپسی، جیویں جیویں نال سفر کریندے آسوں، انشاءاللہ اساں اپݨے سفر دی اجازت ݙیندے آسوں۔ تے میرے کٹھے شہزاد، شاہنواز، محمد عمران جی، ماشاءاللہ۔ سو اتھوں دا لک چیک کرو سو، ٻہوں پیاری ہے۔ حالی میں چھوہریں کولوں ویڈیو سلو موشن بݨوا کے نا۔ فائنلی جناب، اساں میانوالی پہنچ ڳئے ہیں۔ میانوالی دا رخ اور چینج چیک کریسو، ماشاءاللہ، اے جہاز موڑ تے اساں پہنچے ہیں۔ ماشاءاللہ، بہت پیاری لک ہے پئی۔ ماشاءاللہ، خوبصورت اور اچھی اے میانوالی دی پارک ہے۔ ماشاءاللہ، میانوالی دی پارک کولوں، کیونکہ میں اوں ٹائم الا نہ سڳا، کیونکہ شور دی وجہ کولوں۔ ہݨ میں الیندا ٻیٹھاں، لیکن آواز بعد وچ میں لئی ہے۔ ماشاءاللہ، بہت زبردست اور خوبصورت اے میانوالی دی پارک ہے۔ اساں اتھائیں ونڄ کے بریک کیتی سی، اے سامݨے لڳدا گیٹ ہے۔ ماشاءاللہ، بہت خوبصورت اور مجھے بہت پسند آئی ہے۔ باقی اے دریا جیڑھا ہے پیا، میرے خیال نہیں آہدے، ایں دریا دا میرے کوں ناں نہیں آندا پیا۔ تے ماشاءاللہ، بہت خوبصورت، بہت ہی احسن۔ امید کرینداں اڄ والا ولاگ سارا چنڳا لڳا ہو، تے چنڳا لڳے تے ساݙے چینل کوں مریسو سبسکرائب۔ ول ملسوں نویں ولاگ نال۔ بائے، ٹاں ٹاں۔